عمرڪوٽ ضلعي ۾ تعليم واري صوبائي وزير جي هدايت تي 120 گوسڙو استادن جي لسٽ جاري ڪئي وئي آهي. ڊائريڪٽر اسڪولز ميرپورخاص ريجن مرزا ارشد بيگ عمرڪوٽ ضلعي جي 120 گوسڙو پرائمري استادن جي لسٽ جاري ڪري کين فائنل شوڪاز ڏئي 29 مئي تي پيش ٿيڻ جو حڪم جاري ڪري ڇڏيو. جاري ڪيل گوسڙو استادن جي لسٽ ۾ محمد ايوب ڀورو، صلاح الدين، بشير احمد، محمد شريف، گورڌن، نجمه، فوزيا، شازيا ريحانه سميت فيميل استادن جو وڏو تعداد شامل آهي. گوسڙو قرار ڏنل 120 استاد عمرڪوٽ ضلعي جي مختلف پرائمري اسڪولز ۾ مقرر ٿيل آهن جيڪي مسلسل ڊيوٽي تان غير حاضر آهن. ڊائريڪٽر اسڪولز ميرپورخاص ريجن مرزا ارشد بيگ جو چوڻ آهي ته صوبائي وزير تعليم جي هدايت تي بايو ميٽرڪ عملي ۽ ٽي اوز جي رپورٽ جي آڌار تي استادن کي گوسڙو قرار ڏئي فائنل شوڪاز جاري ڪري 29 مئي تي استادن کي ڊائريڪٽر آفيس ۾ روبرو پيش ٿيڻ جو حڪم ڏنو آهي. هن چيو ته گوسڙو قرار ڏنل استاد اسڪول اچڻ بجاء مختلف ڪاروبار ڪري رهيا آهن، 29 مئي تي پيش نه ٿيندڙ استادن کي سنڌ سول سرونٽ ايڪٽ 1973 تحت نوڪرين تان برطرف ڪيو ويندو.